اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سارے دوستاں دا میں شکر گزار ہاں، اتنے سفر توں اڄ دے ایݙے ظالم دور وچ تشریف لایا ہے۔ بالخصوص کوٹ ادو توں ساݙے مہمان پروفیسر محمد اشرف مشکور صاحب، اڄ دا لاڑا ساݙا بڑا دل ہے، بڑے عرصے توں وی چنڳے مزے نال شام منائی ہے۔ ساݙا قرعہ جیڑھا پایا، اوندے وچ ظفر خان ڈار صاحب آئے۔ سارے عزیزاں دا، بشیر ملتانی صاحب، اللہ تہاݙی زندگی دراز کرے۔ سارے تشریف لائے، بڑی مہربانی، شکریہ جی۔ عقیدت دا شعر، اس توں بعد اے میرا کہ ورد وی سمجھ لو تے عبادت وی۔ حسین خالق نوں کتنا پیارا ہے، سوال پچھنا جواب دیسو۔ کیا بات ہے، کیا بات ہے جی۔ حسین خالق نوں کتنا پیارا ہے، سوال پچھنا جواب دیسو۔ کہ کون عربی دا ترکہ سارا، سوال پچھنا جواب دیسو۔ فقہ ہر دی ݙسیندی پئی اے، رسول پڑھدا نماز ہائیا۔ فقہ ہر دی ݙسیندی پئی اے، رسول پڑھدا نماز ہائیا۔ سوار اکبر دا بابا ہویا، اے وی خالق دا راز ہائیا۔ سجدہ ودھیا تے انج دا ودھیا، جو منݨا دنیا نوں پئے ڳیا ہے۔ اے کون پنجتن دا پنجواں تارا، سوال پچھنا جواب دیسو۔ بہت حسین خالق نوں کتنا پیارا ہے، سوال پچھنا جواب دیسو۔ تاریخ پڑھ لے جو عید ہائیا، سواری ساݙا رسول بݨیا۔ سبحان اللہ۔ تاریخ پڑھ لے جو عید ہائیا، سواری ساݙا رسول بݨیا۔ سوار آ کے حسین ہویا، اُݙاں فروع و اصول بݨیا۔ لوکاں آکھیا سواری سوہݨی، نبی اساݙے جواب ݙتا۔ سوار اکھیاں دا ہے یا تارا، سوال پچھنا جواب ݙتا۔ حسین خالق نوں کتنا پیارا ہے، سوال پچھنا جواب دیسو۔ دنیا داری جی۔ پروفیسر صاحب، غزل دے شعر۔ دڑک دڑک کے ماضی دا دل حال ݙسیندا ای، ہٹ پئو ہا۔ کیا بات۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے۔ کیا بات۔ دڑک دڑک کے ماضی دا دل حال ݙسیندا ای، ہٹ پئو ہا۔ اے سارا سنیہا ہے۔ دڑک دڑک کے ماضی دا دل حال ݙسیندا ای، ہٹ پئو ہا۔ او ٻوہڑ دا ٻوٹا مݨ دریا تے یاد کریندا ای۔ ہائے ہائے، کیا بات، کیا بات۔ او مݨ دریا، واہ، واہ۔ ٻوہڑ دا ٻوٹا، مہربانی۔ ٻوہڑ دا ٻوٹا مݨ دریا تے یاد کریندا ای، ہٹ پئو ہا۔ ہوندا کیا ای؟ مݨ تے ٻہہ کے ہک ݙوجھے تے پاݨی جھٹݨا یاد ہینے؟ مݨ تے ٻہہ کے ہک ݙوجھے تے پاݨی جھٹݨا یاد ہینے؟ تہاݙا انڳلیاں سر وچ پھیرݨ جگر چریندا۔ ہائے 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 ہائے۔ تہاݙا انڳلیاں سر وچ پھیرݨ جگر چریندا ای، ہٹ پئو ہا۔ دستی ٻوہڑ دی پینگھ بݨا کے ہک ٻئے نوں ٻہوں ڈھیر جھٹاوݨ۔ دستی ٻوہڑ دی پینگھ بݨا کے ہک ٻئے نوں ٻہوں ڈھیر جھٹاوݨ۔ جیڑھے ناں لکھے ہن ریت اتے پیا جھکھڑ مٹیندا ای، ہٹ پئو ہا۔ واہ، واہ۔ اچھا ہے، بہت اچھا۔ دستی ٻوہڑ دی پینگھ بݨا کے ہک ٻئے نوں ٻہوں ڈھیر جھٹاوݨ۔ جیڑھے ناں لکھے ہن ریت اتے پیا جھکھڑ مٹیندا ای، ہٹ پئو ہا۔ مقطع ویکھݨا۔ کاغذ دیاں کشتیاں شرطاں لا کے ڈھول لڑاوݨ یاد ہینے؟ کاغذ دیاں کشتیاں شرطاں لا کے ڈھول لڑاوݨ یاد ہینے؟ ہݨ کلہیاں کشتیاں کلہیاں مݨ تے قمر لڑیندا ای، ہٹ۔ ہائے ہائے ہائے۔ بہت۔ ہائے ہائے ہائے۔ بہت۔ یس۔ شکریہ۔ میرا بڑا پراݨا ݙوہڑا جی، انہیں او نکے پڑھیا تے مینوں یاد آ ڳئی۔ یا رب، یا رب اوندے رخساراں تے ہنجواں دی جنج نہ ویکھاں۔ واہ۔ یا رب اوندے رخساراں تے ہنجواں دی جنج نہ ویکھاں۔ پریشان ہوواں تے میں ہوواں، اونوں کدی وی رنج نہ ویکھاں۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ پریشان ہوواں تاں میں ہوواں۔ اونوں کدی وی رنج نہ ویکھاں۔ بہت خوب۔ تے مینوں ݙے پریشانی، پریشانیاں ݙے، اوندے متھے تے ونج نہ ویکھاں۔ واہ۔ ݙے قمر نوں رووݨ محشر تائیں اوندی اکھ اچ ہنج نہ ویکھاں۔ بہت خوب۔ ہاں۔ محشر تائیں اوندی اکھ اچ ہنج نہ ویکھاں۔ بہت خوب۔ شعر سݨاؤ اکھاڑے والا۔ جی۔ اکھاڑے والا۔ ݙوہڑا ہی بھلوا چھوڑے، خیر ہووے۔ جیلے ہٹݨ لڳسن تاں میں فرمائش کریں۔ اکا سڄݨاں نال الاوݨا نہیں، ڈھڈوں کدی کدی انج کٻڑی ونڄݨا۔ ہائے۔ ہاں۔ ہائے۔ اکا سڄݨاں نال الاوݨا نہیں، ڈھڈوں کدی کدی انج کٻڑی ونڄݨا۔ اوندی بے رخیاں توں مخلص نہیں، ڳل ڳل تے سخت شکی ونڄݨا۔ واہ۔ کسے جݙݨ مناوݨ دی کرنی، اساں الٹا ہور ضدی ونڄݨا۔ واہ۔ متھے جݙݨ ہے لڳدا سمجھ نہیں امدی، اس ہسݨا قمر میں۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے، ہائے۔ کیا بات ہے۔ لڑن دا فائدہ۔ تلی کرے نا دلبر وانگ بن کے، پکی پیڈی ڳل کر چھڑیے۔ ہاں۔ چوکھا کہیں دا دل اے ہک ٻئے تے وی مسئلہ حل کر چھڑیے۔ واہ۔ مدتاں دی تسی ہوئی زندگی نوں ساوݨ دی چھل کر چھڑیے۔ واہ۔ جݙاں چھڈݨا ہی نہیں کوئی کجھ ودا آکھے، ڳل قمر اٹل کر چھڑیے۔ ہائے ہائے۔ بہت۔ توتاں تے اڑیاں لائی نوں کے کرنا۔ جیندے ودیاں ہو نقصان ونڄے، اس کڑمے سائیں نوں کے کرنا۔ واہ۔ جے توں رہݨا ہے غیر دے شہر دے وچ، اساں وسدیاں جاہیں نوں کے کرنا۔ جݙاں جھوٹݨا ہی نہیں، وت توتاں تے انہاں اڑیاں لاہیں نوں کے کرنا۔ واہ۔ جے توں سمݨا ہے قمر سراݨیاں تے، اساں ݙو ہائے ہائے۔ کے کرنا۔ واہ۔ بہت اچھے۔ ناسے واقف پیار دیاں ریتاں توں، ہاسے کورے کاغذ سوہ کوئی نہ۔ کجھ لیکھ وی رٹھا ہویا لڳدا ہائی، کجھ سڄݨاں دا وی روح کوئی نہ۔ واہ۔ کیویں ہجر تے غیر سمیٹاں ہا، میرا دل لائی محسن کھوہ کوئی نہ۔ واہ۔ کدی ٻاجھ تیرے جے نبھ سڳدی، لینی قمر شریک۔ کیا بات ہے، واہ۔ کیا بات ہے۔ بھل کے تینوں سڄݨ بݨایا ہے، معاف چا کر۔ واہ۔ بھل کے تینوں سڄݨ بݨایا ہے، معاف چا کر۔ اساں اپݨا ڳنڈھیا چایا ہے۔ معاف چا کر۔ واہ، واہ، واہ۔ لوکاں آہدے تہاݙا ذہن بازاری ہے، وت وی کملیاں پیار چا پایا ہے۔ معاف چا کر۔ لالچی بندے کہیں دے کدݨ کی ہوندے ہن۔ ہاں، ہاں۔ بھل کے تن دا ماس کھوایا ہے۔ معاف چا کر۔ ایویں راتیں، شعر لکھیا، ایویں راتیں دل نوں حوصلہ ݙیݨ دے لئی۔ کیا بات ہے۔ پچھݨا کنڈا کہیں کہیں کھڑکایا۔ واہ، واہ، واہ۔ ایویں راتیں۔ جیو بھائی صاحب، جیو۔ ہائے، ہائے، ہائے۔ ایویں راتیں دل نوں حوصلہ ݙیݨ دے لئی۔ واہ۔ پچھݨا کنڈا کہیں کھڑکایا ہے۔ معاف چا کر۔ ایݙا جو توں مخلص ہیں پیا، ویکھ تاں سہی۔ ڈھاندا ڈگدا قمر جو آیا ہے۔ معاف چا کر۔ معاف چا کر۔ واہ۔ ربی شہر پیا وینا ٹکر پوی، بندہ جے کوئی پار دی مݨدا۔ ہاں۔ ربی شہر پیا وینا ٹکر پوی، بندہ جے کوئی پار دی مݨدا۔ ہر ڳل توں پہلے حال پچھیں، اس توں ٹھڳ باز سڄݨ دا۔ واہ۔ وت پچھیں ساݙیاں منتاں بھل کے، اڄے چیتا نے اݨ بݨ دا۔ واہ۔ کیوں اتوار سوار پئے قمر گزردن، تہاݙا وعدہ نہ۔ واہ، بہت خوب۔ جݙاں رسیا ہا ایہو چیتر وساکھ ہا، لڳ جیٹھ تے ہاڑ وی ڳیا۔ واہ۔ کیتی کوشش ساوݨ بدرو وچ، اسو کتے چ میل نہ تھیا۔ واہ۔ بندہ گھلیا مگر پوہ دے وچ، ہاں۔ دل ڈھیر مجھیندا رہیا۔ واہ۔ لڳ آخر مانہہ تے پھڳݨ ڳیا، کوئی قمر پیغام نہ ݙیا۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، واہ۔ واہ۔ اعتقاد غریب دا ویکھ تاں سہی۔ بندہ کے کے قمر کرینا۔ دھپ لڳے نہ تہاݙیاں کھریاں نوں، ودا جھولیاں نال کجینداں۔ ہائے ہائے۔ کیا مصرعے کیوں اٹھاؤ۔ ہائے ہائے۔ میرے اپݨے سڄݨ دماغ اچ نہیں، تہانوں پتہ نہیں کے سمجھینداں۔ واہ بھائی واہ۔ پتہ نہیں آخری شعر۔ بڑا پراݨا ݙوہڑا۔ کیا بات۔ تہاݙی وجہ توں ملک دا تابعدار۔ ملک دا تابعدار۔ چلو۔ انج ودا کر۔ سلسلہ سݨا۔ دو ٻیلی لڑ پئے۔ اچھا، چلو۔ دو دوست لڑ پئے۔ پروفیسر سݨے تے نے؟ نہیں، نہیں، سݨاؤ، بسم اللہ۔ ہک نوں ماݨ آئی مینوں پیار ہے۔ صحیح۔ ݙوجھے نوں کوئی نہیں۔ کجھ ݙینہہ ودا رہیا۔ ٻیلی نوں بندے ݙسیندے رہے، ساݙا ٻیلی بڑا پریشان ہے۔ اخیر او رس کے بھڳ ڳیا۔ کجھ ݙینہہ ودا رہیا، ضد کیتی وتے بھی نہیں مجھے آندا، اخیر ہٹ آیا۔ اس ویلے دوئے تاں سلسلہ ہا کوئی نہ، ٹیلیفون نال قاصد آئی۔ او قاصد ٹکر ڳیو شہر دے ٻاہر، آہدے اس نوں غلام محمد ہے نا۔ تے ماݨ اس مینوں پیار ہے۔ انہاں آہدا یار سݨا، ہݨ تاں تہاݙے شہر ہی وسدے پئے، تساں وسدے پئے۔ او قاصد رو پیا۔ او پریشان ہو کے آہدا کیوں رونا، خیر تے ہے؟ ہݨ تاں ماݨ ہے، مینوں پیار ہے۔ قاصد رو کے آہدا ہے، آئے ہݨ دفنا کے وڳیا۔ ہائے ہائے۔ ہاں، ہائے ہائے۔ آئے ہݨ دفنا کے وڳیا امنا، میں او مخلص انسان ہے، جیندا ساری زندگی کہیں نہیں کیتا کدی دل جتنا ارمان۔ ہائے۔ بند کھولیاں لڳدا ہے قمر اݙیک اس۔ گو ظاہراً ہا بے جان ہے۔ بندے آہدے کھلے ہن، او مر ڳئے نے، جیندے سڄݨ تروڑے مان۔ واہ۔ او پریشان ہو کے آہدا کہ وصیت کریندا ہے۔ قاصد مڑ بڑا رُنا تے رو کے آہدا ہے، کجھ آہدا ہے، میرا کوئی نہیں سائیں گوئی بعد جنازے۔ ہاں۔ ایہا یار ݙسا چھوڑیا ہے۔ ہاں۔ بندیاں توں میری ہر غلطی تساں معاف کرا چھوڑیا ہے۔ واہ۔ اتوں اے آکھیا ہے پچھوں کوئی نہ آوے۔ ہکا نیک چڑھا چھوڑیا ہے۔ کیڑھی بک پاݨی دی نہیں او قمر ضرورت، میری قبر مٹا چھوڑیا۔ اوئے۔ بندہ پچھ ݙس کے قبر تے آیا۔ قبر تے ہتھ رکھ کے آہدا ہے، مینوں پک نہ آئی جو تساں انج رس پمسو۔ اوئے۔ ہائے۔ مینوں پک نہ آئی جو تساں انج رس پمسو، اکا دل ویسو وطن توں چا آئے۔ چھڈ پچھلے روسے اٹھی گھر ونڄیے، لائے ہر ہک شرط منا آئے۔ آہدا کہ سنیہا ہوندا ہی ہݨ آپ آیا۔ غصہ دل توں قمر چا لہا آئے۔ نمہ شام دا ویلا ہے، دروہی پیا ݙینا، نہ خالی قتل ہٹا آئے۔ اے ہݨ ساری محنت اسے ݙوہڑے واسطے۔ او قبر وچ آہدا ہے، اٹھی ونڄ وس اپݨے سڄݨاں وچ۔ اٹھی ونڄ وس اپݨے سڄݨاں وچ۔ واہ۔ جند ماݨے مین بے تاب نہ کر۔ کولوں اپݨے منتاں میلے رکھ۔ سانوں ہور ذلیل جناب نہ کر۔ واہ۔ آہدا مسے مگروں لہہ نروار آیا۔ ہݨ سڄݨ حساب کتاب نہ کر۔ واہ۔ اے مڑ کوئی چکر فریب ہووݨا ہے، مسے ستاں قمر خراب۔